لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. Salam alaikum wa rahmatullahi wa barakatuh, chers élèves, bienvenue sur ma chaîne Mon Prof à distance. Dans cette première partie de notre leçon proportionnalité, on va voir un test diagnostique, page 200, et le premier paragraphe, tableau de proportionnalité. Le deuxième paragraphe, graphique d'une proportionnalité à partir des activités 1, 2, 3 et 4, page 201. Donc, voici notre test diagnostique, page 200. Donc, d'ailleurs, le titre, c'est proportionnalité, يعني التناسبية باللغة العربية. Donc, 4 kg de pommes coûte 54 dirhams. Le prix de 12 kg est. دونك قالوا لنا هنا بلي 4 كيلوغرام يعني 4 كيلوغرام ثمن يعني ديال التفاح يعني الثمن هو 54 درهم. ما هو ثمن 12 كيلوغرام يعني 12 كيلوغرام. دونك لكي نحصل على ثمن 12 كيلوغرام سنضربه بطبيعة الحال كما ضربنا. كيف حصلنا على 12 كيلوغرام؟ ضربنا 4 في 3. دونك هنا نضرب 54 كذلك في 3 لكي نحصل على ثمن 12 كيلوغرام. Donc, lorsqu'on multiplie 54 par 3, on va trouver bien sûr 162 après les calculs. Donc, غادي نحصلوا على 162 درهم يعني 162 dirhams. Une voiture consomme 22,4 litres de carburant pour 350 km. هناك واحد السيارة كتستهلك كونسوم 22.4 لتر من البنزين في 350 كيلومتر. السؤال كيلي لا كيستيون سا كونسوماسيون يعني استهلاك هذه السيارة في 100 كيلومتر هو إذا كم ستستهلك في 100 كيلومتر. Il va consommer combien de litres. Donc regardez, on va utiliser ce qu'on appelle le tableau de proportionnalité. Donc هنا راه وضعية ديال التناسبية. لاحظوا معايا فوالا لا ديستانس اون كيلومتر. دونك المسافة بالكيلومتر من طبيعة الحال. دونك لو كاربيرون بالليتر يعني البنزين كيتحسب بالليتر غنحسبوه بالليتر. دونك هنا عندنا 350 كيلومتر. دونك هنا الاستهلاك لو كاربيرون qu'il va consommer c'est 22,4 litres. دونك هنا بالليتر. Donc la question c'est quoi? C'est 100 km 100 km 100 km كم ستستهلك هنا. دونك هنا باردون 100 km هنا هذه هي 100 km هنا il va consommer combien x. غادي نوضعو هنا العدد x. Donc هنا qu'est-ce qu'on va faire? On va هذا كيتسمى لا كاتريام بروبورسيونيل او ما يسمى بالعربيه بالرابع المتناسب. دونك il faut trouver هاد لو x pour bien sûr pour compléter ce tableau. دونك باش نملأوا هذا الجدول اللي هو جدول كيتسمى جدول التناسبيه. دونك regardez le tableau de proportionnalité. Donc il faut chercher ce qu'on appelle le coefficient de proportionnalité, معامل التناسب أو المعامل التناسبية هنا. Donc qu'est-ce que ça veut dire? Quel est le nombre? Donc on va chercher le nombre qu'on va multiplier par par exemple par les nombres de cette ligne. يعني شنو هو العدد اللي غادي نبداو نضربوه هنا باش نحصلوا على الأعداد اللي عندنا هنا صافي اللي عندنا في السطر الثاني. Donc هذا donc pour trouver le nombre qu'est-ce qu'on va faire? On va diviser 22,4 par 350. Donc pour trouver le nombre, donc le nombre qu'on appelle le coefficient de proportionnalité. Regardez 22. Donc je vais effectuer les calculs. غادي ندير 22,4 divisé par
350. 350 égale à 0,064. Donc le nombre 0,064. Donc هذا le nombre هو اللي غادي نبداو نضربوه في هاد الاعداد ديال هاد السطر، باردون، في الاعداد ديال هاد السطر باش نحصلوا على هادو. دونك هنا، دونك si vous voulez, voilà. Donc on va multiplier par le nombre, voilà, 0,064. Donc ce nombre-là, c'est lui qu'on va multiplier ici pour avoir le nombre. Donc x c'est quoi? Donc x, il a كتلاحظوا كيفاش حصلنا على x. حصلنا على x comment؟ هاد لو نومبر c'est quoi ce nombre؟ هو هذا على هذا، بحال غنديرو 22 فاصلة 4 على 350 اللي هو المعامل كنسموه معامل التناسب ولا لو coefficient de proportionnalité فوا هاد لو نومبر فوا 100. صحيح؟ tout simplement. Donc هذا إلا لاحظتو 0,06 fois 0,064 fois 100, c'est très facile. Donc il va consommer 6,4. Donc هنا هاد le nombre هو 0,064. Donc si on multiplie par 100, on va trouver 0. Donc pardon, je vais écrire le résultat. Donc on va trouver 6,4. دونك هنا غادي يستهلك 6.4 لتر، يعني في 100 خلال 100 كيلومتر. Tout simplement. Regardez ici. 2h35 minutes est égal à. دونك لاحظوا معايا هنا، دونك بحال حولنا هاد المدة الزمنية، هاد لا دوغي دو طون en minutes. لاحظتوا حولناها للدقائق. Donc هنا 2h35 minutes. Donc on va transformer 2 heures. Donc ça va être combien? C'est 2 heures, c'est 2 fois 60. Donc إلا بغينا نحولوا هاد الشيء كامل للدقائق، دونك غنضربوا 2 fois 60 لأن كل ساعة فيها 60 دقيقة، 60 minutes. 2 fois 60 plus 35. 2 fois 60 ça fait 120 plus 35 ça fait combien? Ça fait 155. Donc غتعطينا 155 دقيقة minutes. Donc voilà la bonne réponse. Donc voilà, je m'excuse ici, la réponse c'est هي هادي راه 6.4. Donc 6,4. j'ai oublié d'écrire la réponse راه هي هادي لأن أصلا كيقول لك choisir la bonne réponse. 20% de 350. هاد la question حتى هي c'est très important. الآن نريد حساب يعني 20% ديال 350 درهم. بحال قلنا شنو هو 20% ديال 350 درهم؟ دونك شحال هذيك ديال الفلوس؟ ها دونك 20% qu'est-ce qu'on fait؟ Donc qu'est-ce qu'on va faire? On va multiplier 20 sur 100. هذاك البورسونتاج كنضربوه في 350 tout simplement. Donc غنضربو 20 sur 100 fois 350. صافي. Donc la multiplication c'est très facile. ou là نضربو 20 fois 350 sur 100. Donc il y a A على B fois C. Qu'est-ce qu'on fait? كنضربو A fois C على B. A fois C divisé par B. Ça fait? Donc 20 fois 350 شحال تعطينا 35 fois 2 غتعطينا 70. هي 70. 70. دونك ونزيدو جوج الاصفار غيعطينا كومبيان 70 وغنزيدو ليه جوج ديال الاصفار دونك غيعطينا 6000 sur 100. Donc on va simplifier et on va voir 70. Donc 20% de 350 dirhams راه هي 70 dirhams. دونك غادي تكون هي 70 درهم. هذيك هي 20% ديال 350 درهم. Tout simplement, on passe au suivant. Ici, regardez. 56 sur 91 est égal à. Donc, Hadi égale à quelle fraction ici? Est-ce que 12 sur 28, etc.
Donc vous allez constater que ici on peut simplifier. ممكن نختزلو donc غادي نسامبليفيو. Donc on peut simplifier par quoi? Donc راه غتلاحظوا بأنه on peut diviser par 7 le numérateur et le dénominateur. Donc غادي نديرو 56 sur 91 égale à 56. لاحظوا معايا on va diviser par 7. On a bien sûr par 7. Et si on divise 56 par 7, donc on va trouver 8. Et si on divise 91 par 7, vous pouvez vérifier ça, vous allez trouver 13. Donc, هذا égale à celui-là, après simplification, bien sûr. 6 fois 5 sur 11 égale à, donc on a vu tout à l'heure le résultat, la règle. Si vous avez A fois B sur C, qu'est-ce qu'on fait? On multiplie A fois B sur C. Donc, là, on va multiplier 5 fois 6, on aura 30. Donc 30 sur 11, voilà la bonne réponse. 4 cm sur une carte représente 20 km. L'échelle, on va voir ça dans la leçon, bien sûr, dans cette leçon de proportionnalité. 4 cm sur une carte représente 20 km sur le terrain. قال لك 4 سنتيمتر عندنا واحد الخريطة. دونك عندنا واحد الخريطة مثلا une carte. دونك عندنا قال لك 4 سنتيمتر، يعني 4 سنتيمتر في الخريطة، يعني فوق الورقة ولا في الخريطة كتمثل 20 كيلومتر في التيران، يعني في الواقع. ها قال لك l'échelle de cette carte. Donc vous avez vu ça l'année dernière في السنة الماضية. Comment on calcule هاد l'échelle? C'est quoi l'échelle؟ شنو هو l'échelle؟ كنهضروا l'échelle بالعربية كنسموه السلم. Qu'est-ce qu'on fait? On divise. كنقسمو هذيك لا ديستونس سور لا كارت سور على الخريطة ولا على التصميم sur la distance, mais il faut faire attention, il faut les écrire aux mêmes unités. هنا راه مكتوب سنتيمتر، هادي خصنا نحولوها للسنتيمتر. دونك غادي نقسمو 4 على هادي، ولكن هاد لا ديستونس اللي هي في لا رياليتي، في الحقيقة يعني في الواقع، دونك غادي نمثلوها بسميتو يعني بالسنتيمتر، غادي نحولوها للسنتيمتر. Donc on va utiliser le tableau de conversion. Donc هذاك الجدول ديال التحويلات، ça vous le connaissez tous. Donc عندنا مثلا كيلومتر كيتبعو هنا الهكتومتر، وهنا ديكامتر. دونك هنا كيلومتر، هكتومتر، ديكامتر، المتر، هنا ديسيمتر، وهنا سنتيمتر. دونك لاحظوا معايا سي كوا 20 كيلومتر. كيسكون في كنكتبوها هي 20 كيلومتر. دونك مانتنون غادي نزيدو الاصفار، اون فا اجوتي دي زيرو جوسكا au centimètre. Donc jusqu'à arriver ici, donc 0 0 0 0. لاحظتوا؟ دونك ها هي 20 كيلومتر كتعطينا كومبيان. دونك عندنا 3 شاك 3 زيرو تيعطيوك ميل ياك. دونك هنا غتعطيك 2 مليون. دونك جوج المليون سنتيمتر، راه 20 كيلومتر هي 2 مليون سنتيمتر. Qu'est-ce qu'on va faire maintenant? On va diviser، غادي نقسمو 4 على 2 مليون. ياجي غادي نديرو 4 دابا هنا بالسنتيمتر وهنا الاخر بالسنتيمتر. دونك 4 sur combien? Donc 4 sur 2 millions. Juste le milieu. On va simplifier. Regardez, on peut diviser par 4. Regardez. غادي تسمحوا لي هنا 2 millions. Comme ça. Donc on va diviser par 4. Donc هنا إلا قسمنا هنا par 4 on va trouver 1. Donc toujours on écrit bien sûr غادي يعطينا 1 sur quelque chose. Donc regardez. 2 millions. Donc 2. Regardez. 2 millions. Donc 2 millions divisé par 5 égale. Hein? Je m'excuse. Non, divisé par 4, c'est pas 5. 2 millions, ça m'arrive souvent. Donc divisé par 4, c'est pas 5, égale. 500 000. 500 000. Hey, 500 000. 500 000. Donc qu'est-ce que ça veut dire? اش كيعني هذا؟
يعني 1 سنتيمتر عندنا في الخريطة، في لاكارت هي الخريطة ولا في التصميم. دونك 1 سنتيمتر عندنا في الخريطة كيمثل في الواقع 500 ألف سنتيمتر. وإلا حولناها بيان سور الواقع، دونك هنا كنعرفو 1000 سنتيمتر او بيان 100 سنتيمتر، ممكن نحولوها باش نعرفو شحال كيعطينا ديال الكيلومتر. دونك 5000 50000 دونك 50000 سنتيمتر، راه ممكن نحولوها. دونك غادي نقولو 50000 سنتيمتر. دونك غادي باش نعرفو شحال غيعطينا ديال الكيلومتر. دونك هنا دونك باش نعرفو 1 سنتيمتر شحال كيمثل. دونك عندنا 1 سنتيمتر، عندنا 1 سنتيمتر، نكتبو هادي 500 ألف سنتيمتر. دونك ها هي السنتيمتر، تتبع هنا الديسيمتر، هنا المتر، وهنا ديكامتر، هكتومتر، كيلومتر. دونك السنتيمتر دونك عندنا 500,000 هي هادي. دونك 500,000 regardez 1 2 3 هي هاديك 500,000. دونك كيسكو سا فو دير؟ إذا بعبارة أخرى دونك عندنا هاد 500,000 راه هي 1 كيلومتر. دونك بحال إلا عندنا 1 سنتيمتر في الخريطة راه كتمثل في الواقع 5 كيلومتر. صافي، هي داير باش نقربوكم سميتو. دونك بيان سور لا بون ريبونس راه هي هادي. دونك جو ريبيت بالنسبة لهادي كيسكو سا فو دير؟ سا فو دير راه 1 سنتيمتر فوق لاكارت يعني في الخريطة راه كتمثل 500,000 سنتيمتر في الواقع، اللي هي 500,000 سنتيمتر راه راه هي في الحقيقة هي قلنا سوني كو 5 كيلومتر تو سامبلومون. وهذا كيتسمى ليشيل، نورمالمون هذا كنسميوه ليشيل، السلم. صافي. Et on passe au premier paragraphe maintenant. Donc maintenant on va découvrir ce qu'on appelle tableau de proportionnalité, les جدول التناسبية. Activité 1, page 201. Recopier, compléter le tableau ci-contre. Donc voilà l'autre tableau. هنا longueur du côté d'un carré, le carré هو المربع. دونك قال لك إلا كان 1 لا لونغور دان كوتي، دابا عندنا هو لو كاري باغ اكزومبل. دونك إلا كان لو كاري اون جينيرال إلا كان عندنا دونك غيكون هنا اكسيتيرا. دونك تو لي كوتي سون دو ميم لونغور دون ان كاري. لو بيريمتر، شنو هو لو بيريمتر؟ هو المحيط. دونك هاد لو بيريمتر كومون اون كالكول لو بيريمتر d'un carré? On multiplie la longueur d'un côté fois 4. Donc هاد لو كوتي هاد الضلع كنضربوه في 4. دونك هاد غنضربوها في 4. دونك يعطينا 4 دونك regardez ici. إلا كان هو 1 دونك on va le multiplier par 4. On va trouver 4. دونك غيكون 4. إلا كان هنا 1 سنتيمتر هنا غيكون 4 سنتيمتر bien sûr. Ça dépend de l'unité اللي عندنا هنا. Donc si c'est 2 donc on va multiplier 4 fois 2. On va trouver 8. Si c'est 3, 4 fois 3, c'est 12. Si c'est 4, 4 fois 4, c'est 16. 4 fois 5, c'est 20. 4 fois 6, c'est combien? 4 fois 6, c'est 24. 4 fois 7, c'est 28. Donc, comment passe-t-on des nombres de la ligne 1 au nombre de la ligne 2? Donc, c'est très facile. قال لك كيف نمر من يعني أعداد السطر الأول إلى أعداد السطر الثانية. Voilà la ligne 1, voilà la ligne 2. Donc, qu'est-ce qu'on fait? On multiplie par 4. Voilà, هو كنضربو في 4. صافي. Regardez. وهاد 4 دونك هاد 4 كيتسمى لو كويفيسيون دو بروبورسيوناليتي. دونك هاد العدد 4 اللي كنضربوه في هاد لا لين لي نومبر دو سيت لين pour avoir les nombres de cette ligne là qui est au-dessous اللي في الأسفل كنسميوه لو كويفيسيون، معامل التناسب بالعربية. Le coefficient de proportion. Regardez la définition. Un tableau est dit de proportionnalité.
يعني واحد الجدول كيتسمى جدول البروبورسيوناليتي هي التناسبية. lorsqu'on passe d'une ligne à l'autre en multipliant par le même nombre. Ce nombre est appelé coefficient de proportionnalité. Donc تنقولوا بأن عندنا ان طابلو واحد الجدول التناسبية اللي هو البروبورسيوناليتي لما يعني نحصل على اعداد واحد السطر سواء السطر الاول او الثاني. خصنا نردوا البال هذه المسألة. يعني مثلا هنا نضرب اعداد السطر الاول هنا لين هنا هنا فاش في 12 باش نحصلوا على هادو 1 في 12 12 2 في 12 24 4 في 12 48 اكسترا. دونك هذا كيتسمى جدول التناسبية. طابلو هذا اكزومبل هذا مثال. 12 كيتسمى 12 كويفيسيون دو بروبورسيون. هاد العدد 12 كيتسمى كويفيسيون دو بروبورسيوناليتي جدول التناسبية. 6 9 10 اكسترا. هنا قال لك هنا دونك بلا نشوفوا واش هو سي ان طابلو دو بروبورسيوناليتي. هذا جدول لو طابلو 2. كيسكون في دونك باش نشوفوا هل هناك عدد نضربه في اعداد السطر الاول فيه باش نحصلوا على اعداد السطر الثاني. ماذا نفعل؟ كان غنقسموا مثلا 9 على 6 15 على 10 21 على 14 24 على 15. دونك كنقسموا مثلا هادو على هادو. دونك لاحظوا معايا 9 sur 6 c'est 3 sur 2 15 sur 10 c'est 3 sur 2. لاحظوا كلهم عطاونا هنا 8 sur 6. دونك سو طابلو لاحظوا معايا هنا هنا الا اختزلنا باسكو هنا نورمالمون ملي كان لوغسكون سامبليفي ملي كنسامبليفي واحد لا فراكسيون دونك نورمالمون سي هاد لا فورم او بيان لا فورم ايريدكتيبل اللي هي ريدويتي ما يمكنش باقي نختزلوها اون بو با اونكور سامبليفي دافونتاج الا لقيناهم ديفيرون دونك سي با اون c'est pas un tableau de proportionnalité. Donc اشنو درنا؟ خدينا 9 sur 6 هادي on l'a simplifié عطاتنا 3 sur 2. هادي 15 sur 10 عطاتنا 3 sur 2. 21 sur 14 عطاتنا 3 sur 2. مي 24 sur 15 ملي قسمنا 24 على 15 ملي سامبليفيناها ما عطاتناش 3 sur 2. باش يكونوا هادو كلهم مقادين خاص يكون عندنا 3 sur 2. هادي عطاتنا 8 sur 5. Ça y est, on a 3 sur 2, regardez, c'est différent de 8 sur 5. Donc, c'est pas un tableau de proportion. هذا ماشي ليس بجدول التناسبية أو لا tableau de proportionnalité. Ça va? Donc, maintenant, on passe à l'activité numéro 2. Pour ce qui concerne l'activité 2, page 201, une tablette de chocolat contient 24% d'amandes. يعني كتحتوي واحد الطابليت ديال الشوكولا يعني الشوكولات كونتيان تحتوي على 24% من لاموند هما بحال قلت اللوز يعني فيها 24% من الشوكولات من اللوز كيحتوي على 40. كتعرفوا ان الشوكولات كنقادوه من اللوز المهم من بعض يعني الفواكه ولا الى اخره. دونك هاد الشوكولات يحتوي على 24% من اللوز. Quel est le poids des amandes dans une tablette ديال 145 غرام؟ دونك حنا الشوكولات هذا اون تابليت يعني كيف ما بغات تكون مثلا فيها 24% النسبة كنقولوا النسبة لو بورسونتاج هذا كيتسمى البورسونتاج صافي. دونك 24% من اللوز. دونك هنا إلا عندنا مثلا اون تابليت ساشون كو il contient 24% d'amande يعني شحال غيكون الوزن ديال اللوز اللي كتحتوي عليه صافي. Quel est le poids des amandes dans une tablette؟ دونك كنبحثوا على الوزن الآن يعني من خلال هاد 24% اللي كتمثلها لاموند يعني اللوز في الشوكولات في اون تابليت دو الشوكولات. Qu'est-ce qu'on va faire؟ donc on va multiplier غادي نضربوا هاد 24. دونك لاحظوا معايا غادي نضربوا 24 هنا نورمالمون كنضربوا 24 على 100 24%, on va le multiplier par 145 هي هادي.
دونك كناخدو النسبة هذاك البورسونتاج كنضربوه هنا وغادي يعطينا بالضبط لو بوا داموند صافي. دونك كاينه هاد لا ميثود، راه هادي الشيء ربما راه رايتموه في اون سيزيام اني في السادس. هنا لاحظوا ممكن نوضحوا هاد المسألة في هاد الجدول باش نبحثوا على هاد الطريقة كيفاش وصلنا لهاد النتيجة. دونك لاحظوا معايا. دونك كيسكو سا فو دير 24%؟ سيتادير لاحظوا معايا بوا دون تابليت دو شوكولا اون غرام. هنا الوزن ديال اون تابليت بالغرام، وهنا لا كونتيتي داموند اون غرام. صحيح. كيسكو سا فو دير 24%؟ اش كتعني هاد 24%؟ يعني 100 غرام دو شوكولا فيها 24 غرام دو كوا. 24 غرام كتحتوي 24 غرام ديال، دونك 100 غرام فيها 24 غرام ديال داموند اللوز صافي. دونك هنا غادي نكتبو 145 غرام ديال الشوكولا. هنا غادي خصنا هاد اكس، هذا هو اللي كنسميه كاتريام بروبورسيونيل. دونك غادي نبحثوا على هذا كيتسمى بالعربيه الرابع المتناسب. دونك هاد اكس اون فا شيرشي هاد لو اكس. دونك هاد لو اكس pour chercher هاد لو اكس regardez bien. Donc on va chercher le quatrième, on va chercher donc هذا c'est un tableau d'ailleurs هذا غادي نعتبروه tableau de proportionnalité صافي. دونك غادي نبحثوا على on va chercher le coefficient de proportionnalité. Qu'est-ce que ça veut dire? Donc on va chercher le nombre qu'on va multiplier par 145 اللي غنضربوه في هاد الاعداد ديال هاد السطر باش يعطينا الاعداد ديال السطر الثاني. Qu'est-ce qu'on va faire? On va chercher le coefficient. C'est quoi le coefficient? 24 sur 100. Donc 24 sur 100 c'est le coefficient de proportionnalité. Donc qui permet de passer de la première ligne à la deuxième. Donc خصنا نديرو هاك مثلا هكا fois, regardez, on va multiplier par quoi? 24 sur 100. عقلوا على هاد المسألة 24 sur 100 هي هادي شتيها ها هي صافي. Donc head x c'est quoi? Donc head x ce n'est que quoi? Ce n'est que 24 sur 100 هادشي اللي قلنا في الأول fois 145 صافي هو هذا. دونك هذا هو لا فورمول باش غادي نحسبو هاد اكس ولا هاديك لا كونتيتي d'amande que contient une tablette de 145 grammes. Tout simplement. Maintenant, on passe à une autre chose, le quatrième proportionnel toujours. Une voiture roule à une vitesse constante. هنا قال لك واحد السيارة كتمشي بواحد السرعة ثابتة، يعني سرعة 110 كيلومتر في الساعة. عرفتي اش كتعني؟ يعني انه في ساعة واحدة ها لو طون باركوري اون اور، يعني كنعبرو عليه بالساعة و المسافة بالكيلومتر. دونك في ساعة واحدة كيقطع 110. لاحظوا معايا ساعة واحدة كيقطع 110 صافي، اولا 110 كيلومتر يعني كيستغرق فيها ساعة ديال المكانة. هي هادي 110 كيلومتر في الساعة يقطع 110 كيلومتر، وهادي كنسميوها نورمالمون لا فيتيس. شنو هي لا فيتيس؟ هي السرعة. لا فيتيس سي كوا؟ سي لا ديستونس سور لو طون باركوري. ايوا المسافة المقطوعة لا ديستونس باركوري على sur le temps le temps de parcours. دونك المدة اللي يعني اللي قضاها هذاك سميتو في الطريق ولا في المدة الزمنية. فوالا لو طون. كومبليتي لو طابلو سويفون. دونك حنا هنا بيان سور هاد لي دو راه هما اللي غيعطيونا لو كوفيسيون دو بروبورسيوناليتي اللي غيعطيونا كومون اون فا باسي
de la première ligne vers la deuxième par exemple. Donc هنا excusez-moi, donc هنا qu'est-ce qu'on va faire? Donc je vais, on va maintenant, on va déterminer le coefficient. Le coefficient c'est quoi? Regardez. Donc باش ندوزو من هنا باش نمرو من الفوق لتحت من اعداد ديال voilà. On va multiplier par quoi? Par هادي. Donc هنا لاحظوا معايا 1 ولات 110. Donc غنضربو في 110 km par heure. Donc هنا غنضربو في 110. Donc pour passer de la première ligne à la deuxième باش نمرو من السطر الاول للسطر الثاني نبداو نضربو في 110. صافي. بيان سور باش نعاودو نرجعو من السطر الثاني للسطر الاول راه كنتو كديروا هاد المساله في السادس. دونك باش تمروا من هنا لهنا كتضربوا وباش نعاودو نرجعو من التحت للفوق اون ديفيز كنقسمو ياك. دونك ريغاردي حنا غادي نستعملو سكون ابيل لي زيكواسيون. هادشي اللي شفنا في لي زيكواسيون فا لوتيليزي. دونك هنا سي تري فاسيل. دونك 2 heures. دونك غادي نقولو 2 heures شحال غتعطينا هنا؟ دونك اون فا ملتيبليي باغ 110. دونك جوج الا ضربناها في 110 غتعطينا 220. سي تري فاسيل. 3 fois 110 غتعطينا 330. Maintenant qu'est-ce qu'on va dire? On va dire هنا باش نحصلو على هنا اشنو غادي نقولو؟ غادي نقولو x هذا انكوني هذا مجهول. دونك x fois combien? ou bien 110 fois x égale, regardez, 110 fois x égale à 550. دونك غادي نقول شنو هو العدد x؟ هذا راه x وهنا نسميوه ثاني y ولا x1 x2. دونك هنا x غنضربو 110 fois x وغنحصلو على 550. دونك هادي سي اون ايكواسيون. دونك x سي كوا؟ لاحظوا معايا 550 on va la diviser par 110. Et si on simplifie, on aura x égale à quoi? Égale à 5. Donc 5 heures. Donc هنا c'est l'heure علاش كنقلبو. Donc هنا غيكون عندنا 5 heures. La même chose pour la dernière. Donc regardez ici. Donc هنا c'est quoi? x غادي نقولو تاني x fois 110. La même chose x هنا هذا تاني x غنسميوه x fois 110 غيعطينا 880. 880. Donc x égale 880 sur 110. X égale à 8. Tout simplement. Donc هنا 8 heures. Donc هنا غادي يستغرق 8 السوايع. Donc 8 bien sûr هنا راه كتبنا en heure l'unité. Donc c'est pas la peine باش نعاودوها هنا. Donc هنا 8 heures هنا 5 heures. Tout simplement. Donner une relation entre la distance d et le temps. Bien sûr, d et le temps, il y a dit la relation, il y a la vitesse. V égale à d sur t. Que remarque-t-on? Donc, bien sûr, ici, on a un tableau de proportionnalité, bien sûr. Et tout simplement. Maintenant, on passe au suivant. Donc, voici la définition de ce qu'on appelle la quatrième proportionnelle. Dans une situation de proportionnalité, يعني في واحد الوضعية ديال التناسبية, si l'on connaît 3 valeurs sur 4 du tableau, alors on peut calculer la quatrième valeur. On dit que l'on calcule la quatrième proportionnelle. هذا واحد l'exemple. Donc, تيقول لك بأن إلا عندك مثلا هناك 3 ديال القيم مثلا A B C بحال هادو وهذا هو لانكوني هذا اللي مجهول. دونك اون فو تروفون اكس. دابا بدنا نبحثوا على هاد الكاتريام كيتسمى الكاتريام بروبورسيونيل الرابع المتناسب بالعربيه. Donc ici je vais vous donner un astuce pour calculer ça. Mais d'abord on va il عندي هذا c'est une مثلا un tableau de proportionnalité. Donc حنا علاش كنبحثوا على x. Donc on va chercher ce qu'on appelle le coefficient de proportionnalité. Donc qui nous permet اللي غيمكننا باش نمروا من هنا لهنا.
يعني باش هاد 36 نضربوها في واحد العدد يعطينا اكس. دونك هاد لو نومبر هو لو كوفيسيون. لو كوفيسيون سي كوا؟ سي 24 sur 30. دونك هنا إلا حسبنا 24 sur 30 اللي هو الكوفيسيون، لو كوفيسيون دو بروبورسيوناليتي. دونك ممكن نسامبليفيو هنا. Donc on simplifie par 6, on aura par exemple 24 sur 30, donc par 6 on aura, et si on divise par 6 on aura, là on aura 4, voilà, on a par 6 on aura 5, c'est ça. Donc on va simplifier par 6, donc 6, donc 4 sur 5, 4 sur 5, اللي هو 24 sur 30 هو le coefficient. Donc هنا on va multiplier par quoi? Par 4 sur 5. 4 sur 5. Donc x, donc x هذا هو دابا الكويفيسيون. لو كويفيسيون هو هذا لو كويفيسيون. Le coefficient de proportionnalité هو 24 sur 30. هذا celui qui permet باش ندوزو من هنا لهنا. Donc regardez. Donc si on veut calculer maintenant x, alors x c'est quoi? هو هذاك الكويفيسيون اللي هو 4 sur 5 اللي هو نيت 24 sur 30 fois 36. Ça y est. Donc كاينه واحد لا ريغل هنا. Je vais vous donner هاد لا ريغل. Donc مثلا عندنا a, regardez bien باش ما تلفوش في هاد الشيء كاع نتوما. دونك الا عندنا مثلا x هناك، هنا a، هنا b، هنا c. ريغاردي مثلا حنا تنبحثو على اكس، هذا هو لانكوني، هذا اللي خاصنا في هذا كيتسمى الكاتخويام بروبورسيونيل. اون ملتيبلي بي فوا سي اون ديفيز باغ ا. كنضربو هاد الجوج وتنقسمو على هاد لو تخوازيام. جو ريبيت، غادي نعاود. مثلا عندي هنا خاصني ها اكس، وعندي ا، عندي بي، عندي سي. ريغاردي راه غيرت الوضعيه. غنضربو هاد الجوج ونقسمو على هذا. اون فا ملتيبلي ا فوا بي اون ديفيز باغ سي تو سامبلومون. دونك الا عندنا تاني اكس هنا خاصني اكس وهنا عندي ا. كيس كون فا فيغ؟ يلا اون فا ملتيبلي ا فوا سي اون ديفيز باغ بي. ديما كنضرب هاد الجوج ديال لا دياغونال اي اون ملتيبلي اون ديفيز باغ لو تخوازيام تو سامبلومون باش نلقاو هذا. صافي. دونك هادي لا ميثود، هذا الطريقه باش كنلقاو لا كاتريام بروبورسيونيل. Maintenant on va passer au graphique, يعني المبيان ديال la proportionnalité. Donc regardez ici la première question. Ce tableau traduit-il une situation de proportionnalité justifiée? Donc واش هاد الجدول، هاد لو tableau, est-ce que c'est un tableau de proportionnalité? Qu'est-ce que ça veut dire? Est-ce qu'il existe un nombre d'une autre manière, بصيغة أخرى? Est-ce qu'il y a un nombre qu'on multiplie par exemple les nombres de la première ligne pour avoir les nombres de la deuxième ligne? Donc, regardez. Donc, d'ailleurs, si c'est un tableau de proportionnalité, 100 divisé par 1, c'est 100. Donc, 100 l'aqsmé على 1 هي 100. Donc, 100, ça va être le coefficient de proportionnalité. Donc, regardez. 1 fois 100, ça va donner 100. 3 fois 100, ça va donner 300. 4,5 fois 100, ça va donner 450. 7,5 fois 100, ça va donner 700. Alors, c'est un tableau de proportionnalité. Donc, le nombre qu'on multiplie par les nombres de la première ligne, c'est 100. Donc, on multiplie par 100. Ah ouais. Donc, c'est un tableau de proportionnalité. Représenter graphiquement ce tableau. Comment? Donc, pour représenter ce tableau, on va considérer les nombres ou bien les points. Donc, on a les points A d'abscisse 1 d'ordonnée 100. On a le point A. Le point A B d'abscisse 3 et d'ordonnée 300. C 4,5 et 450. Quoi encore? D 7,5,
750. دونك لاحظوا معايا هادو عطاوني دي بوان. هذا كنعتبرو لابسيس، ها هما هادو كاينين هنا 1 كاين هنا 100 كاين هنا. دونك هادو بالكيلومتر وهادو بلور بالساعة. Donc 100. Donc d'ailleurs je vais d'abord déterminer ou bien يعني mettre des graduations ici. Donc غادي نحط التدريجات هنا. Donc regardez عندنا par exemple هنا 1 2 3 4 5 6 7 8 etc. Donc عندنا 1 3 4 1 3 4,5 ياك 3 لا pardon 1 2 3 à 3 4,5 il est là ok 7,5 4,5 6 7 7 وهنا غيكون 7,5 هو هذا. هادو 100. دونك هنا نحسبو بال 100 100 200 300 400 500 600 700 c'est ça. دونك هادو التدريجات ديال هادو. دونك هنا 100 وهنا غيكون 300 هنا غيكون 450. regardez هنا 300 400 هنا غيكون 450 و 750. regardez 450 500 600 700 فوالا. وهنا غتكون تقريبا بريسك هنا 750. ça y est. Donc qu'est-ce qu'on va faire? Donc on va placer ces points là ici. Fait le repère. Donc 100 يادي ها هي 100 يادي 100 3 300 3 300 4,5 400 4,5 400. il va être là. 7,5 750 7,5 تقريبا غيكون شي quelque chose comme ça. non هنا. Donc regardez bien, représenter graphiquement يادي représenter prendre 1 cm en abscisse. قال لك هنا خذ 1 cm حنا راه خديناها et 1 cm pour 100 km. هنا 1 cm نعتبروه هو 1 heure ساعة وهنا 1 cm نعتبروه هو 100 km 100 km. Est-ce que les points obtenus sont alignés avec l'origine du repère? Regardez bien. Donc on va vérifier ça. Ils sont jetez les points. Ils sont alignés avec l'origine. يعني هاد النقاط مستقمة. Donc ils se trouvent sur la même droite. Ils sont alignés. عفاكم هاد الجرافيك هذا هاد لا droite دابا il s'appelle le graphique ديال هاد سميتو ديال de cette situation là de proportionnalité. Donc le graphique, donc c'est une droite. Donc les points qui représentent la situation, donc de cette manière là, ce sont des points qui connaissent des points alignés avec quoi? L'origine. qui يكونوا des points كنحصلوا على واحد المستقيم تيمر من l'origine الاصل ديال هاد le repère tout simplement. Donc on dit qu'on a une situation de proportionnalité graphiquement. Donc regardez. Donc هنا il dit si les points du graphique sont alignés avec l'origine, alors on est dans une situation de proportionnalité. Donc il a جاب لنا عندنا واحد les points qui représentent un tableau par exemple donc de proportionnalité كنلقاو les points alignés avec l'origine. Regardez. هادو ils sont pas alignés avec l'origine. Regardez bien. هادو شتيهم واخا هما alignés ولكن ils ne passent pas par l'origine. هنا c'est une situation de proportionnalité وهنا c'est pas une situation de proportionnalité. هادي راه ماشي وضعية تناسبية. هادي c'est une situation de proportionnalité. Voyez, هنا comment on détermine la situation de proportionnalité en utilisant le graphique. يعني le graphique هو المبيان صافي غير من خلال من المبيان الشكل ديالو. L'échelle. Donc on va ici, on va finir notre leçon en traitant cette activité là.
et après l'activité 4 bien sûr. Donc هنا l'activité 3. Voici le schéma d'une table en bois. هذه واحد الطاولة ديال الخشب. هنا عندنا 1,50 متر donc 1,5 هنا 2,25 1,05 واحد الطاولة دايرة بهذا الشكل. Mesurer les dimensions sur le dessin. قال لك donc هنا donc هنا قال لك mesurer les dimensions sur le dessin. donc هنا في الرسم قال لك في الرسم donc إلا بغينا نعبروهم في الديسان في الرسم. donc mesurer les dimensions sur le dessin. donc في الرسم شنو غادي نديرو؟ donc عندنا 1,5 متر هذا في الواقع. donc إلا بغيناهم هنا في الورقة donc غادي نقولو 1,5 donc شحال غتمثل عندي في الورقة إلا بغيت نرسمها في الورقة عندي. بغيت ندير ان شيما عندي في الورقة donc شحال 1,5 متر شحال غادي تمثل صافي. donc ces mesures là donc 1,50 متر هادي راه إلا قلنا في الواقع شحال غتعطينا 1,5 ou bien 50 متر 1,5 راه سي كوم 1,50 سي باغي. ولكن هادي شحال كتمثل ديال السنتيمتر donc c'est 150 cm. 2,25 si on transforme 2,25 mètres en centimètres, ça va donner 225 cm. Et là c'est combien? C'est 105 cm. Mais nous هادو دابا 150 غادي تكون في الواقع راه كاينه 150 ولكن عندنا في الورقه. Donc regardez, donc le dessin, donc les dimensions, qu'est-ce qu'on va faire? Donc غادي نستعملوا هنا les dimensions ديال الورقة. donc حنا في الورقة ما يمكنش ندوزو 20 ولا 15 سنتيمتر. donc regardez هنا 150 سنتيمتر on va diviser par 10 donc غتولي عندنا 15 سنتيمتر. وهنا la même chose 225 on va diviser par 10. Donc sur le la feuille ou bien sur le dessin هنا غادي ناخذو في لو ديسان غادي نعتبروا هاد 150 سنتيمتر اللي هي في الواقع غتولي عندنا غير 15 سنتيمتر. حنا هنا 22,5 سنتيمتر وهنا غتكون عندنا 10,5 cm tout simplement. donc هنا في لو ديسان ها هما لي ديمونسيون في لو ديسان وهادو لي ديمونسيون غيال هادو حقيقيه في الواقع هادشي اللي كاين. donc 1,50 متر هي 150 سنتيمتر مترو اونس كما تنقولوا. donc c'est ça. donc qu'est-ce qu'on va faire؟ هنا غادي يكون عندنا لا لونغور غيال قلنا هي هنا 11 سنتيمتر maintenant هي 150 وهنا 225 وهنا تاني 105 هادو غيال. sur le dessin qu'est-ce qu'on a dit؟ هاد 150 غنديرو هي 15 donc فوق يعني في لو ديسان. donc هادي غتولي 22,5 وغادي تولي هنا 10,5. هنا calculer le coefficient de proportionnalité. هنا le coefficient on va diviser 15 sur 150 hein. donc هادو الا كنقسموا هادو على هادو شحال غادي 15 sur 150 1 sur 10 donc 1 sur 10. donc هاد le coefficient اللي بداو نضربوه من هنا باش نحصلوا على هادو فوا 1 sur 10. donc هاد الكويفيسيون اللي هو 1 sur 10 1 sur 10 كيتسمى ليشيل. هنا كيتسمى كيسكو سا فو دير 1 sur 10 كيسكو تعني هادي 1 sur 10 يعني 1 سنتيمتر sur le dessin il représente كيمثل 10 سنتيمتر فاش في لا رياليتي في الواقع صافي. اذا كل سنتيمتر عندنا في الديسان في الورقه
راه كيمثل 10 سنتيمترات في الواقع. دونك هذا هو لو سكون ابيل l'échelle. صحيح. دونك فوالا لا ديفينيسيون. l'échelle d'un plan. دونك هي واحد لو بلان هو بحال واحد التصميم كيتسمى التصميم. l'échelle d'un plan est le coefficient de proportion entre les longueurs sur le plan et les longueurs réelles. Donc voilà, hey. Les longueurs d'ailleurs les longueurs doivent être exprimées en même unité نفس الوحدة. donc بحال هنا إلا عندنا A هو E échelle. E هو l'échelle. On divise la longueur sur le plan exprimée en unité, par exemple centimètre, هنا كنديرو centimètre. donc يكون عندنا la même unité. longueur sur le plan وهنا longueur réelle. وهاد لو نومبر اللي كنحصلو عليه تيعطينا هو ce qu'on appelle l'échelle. On représente sur une maquette, la maquette هو التصميم, une longueur de 22,5 mètres pour une longueur de 9 cm. donc هنا قالك خدينا 22,5 متر وخديناها هي 9 سنتيمتر. Ça fait. Donc regardez. Qu'est-ce qu'on a dit? Donc 22,5 mètres كيتمثلها في الورقة عندنا 9 سنتيمتر. Donc pour trouver l'échelle, qu'est-ce qu'on va dire? Donc غادي نقسمو 9 سنتيمتر. Donc غادي ناخدو 9 سنتيمتر. On va la diviser par. Donc on va convertir, à dire نحولوها لاش ها هي 225 22,5 mètres, pardon, 22 normalement,5 mètres. donc إلا ضربناها إلا حولناها للسنتيمتر غنضربوها في شحال؟ غنضربوها في 100. donc غنضربوها في 100 باش تعطينا السنتيمتر. donc 22,5 متر غتولي 2250 متر. 2250 متر. صحيح. donc هنا سنتيمتر. donc لاحظوا معايا. donc on va simplifier. donc غادي يعطينا donc 9 divisé par 9 ça va donner 1. 2250, regardez, 2250 divisé par 9, ça va donner 250. 250. Vous voyez? Donc, qu'est-ce que ça veut dire maintenant? C'est ça l'échelle maintenant. L'échelle, ici. Qu'est-ce que ça veut dire? C'est-à-dire 1 cm sur le plan ou bien la maquette, hein, sur la maquette, il lui correspond quoi? 250 cm dans la réalité. Dans la réalité. في الواقع. صافي. يعني كل سنتيمتر في الورقة في la maquette كتقابلها 250 سنتيمتر. 250 سنتيمتر راه 2 متر ونص. 2 متر ونص هي يعني هي هذيك 2 متر 250 سنتيمتر هي 2 متر ونص في الواقع. Tout simplement. Et à la prochaine vidéo. Dans la prochaine vidéo, c'est-à-dire la partie 2 de notre leçon proportionnalité, on va corriger les exercices de la page 206. Et si vous n'êtes pas encore abonné, abonnez-vous pour recevoir les prochaines vidéos. Et à très bientôt.